میݙے پیریں، میݙے پیریں پیت دے پندھڑے ہن، میݙیاں ساریاں دھائیں تیݙے پیریں تائیں۔ میݙے پیریں پیت دے پندھڑے ہن، میݙیاں ساریاں دھائیں تیݙے پیریں تائیں۔ میکوں میݙا قد تاں ݙسدا پئے، نئیں پڄدا سائیں تیݙے پیریں تائیں۔ مہربانی سرکار، مہربانی کرو، مہربانی سرکار، مہربانی سرکار۔ میݙے پیریں پیت دے پندھڑے ہن، میݙیاں ساریاں دھائیں تیݙے پیریں تائیں۔ میکوں میݙا قد تاں ݙسدا پئے، نئیں پڄدا سائیں تیݙے پیریں تائیں۔ میݙے عشق جنون تے جذبے دیاں ہن ساریاں شئیں تیݙے پیریں تائیں۔ میݙیاں انس دعائیں پڄ پوون شالا تیݙے تائیں، تیݙے پیریں تائیں۔ مہربانی، مہربانی سائیں، مہربانی، مہربانی سائیں۔ میݙے پیریں پیت دے پندھڑے ہن، مہربانی سرکار۔ میݙے پیریں پیت دے پندھڑے ہن، میݙیاں ساریاں دھائیں تیݙے پیریں تائیں۔ میݙے پیریں پیت دے پندھڑے ہن، میݙیاں ساریاں دھائیں تیݙے پیریں تائیں۔ میکوں میݙا قد تاں ݙسدا پئے، نئیں پڄدا سائیں تیݙے پیریں تائیں۔ میݙے عشق جنون تے جذبے دیاں ہن ساریاں شئیں تیݙے پیریں تائیں۔ میݙیاں انس دعائیں پڄ پوون شالا تیݙے تائیں، تیݙے پیریں تائیں۔ اللہ تہاکوں سوبھ ݙے۔ ہر ڳالھ دی کر پڑتال الؤں، ساݙی ہر ہک ڳالھ دیوان لڳے۔ مرشد سائیں، ہر ڳالھ دی کر پڑتال الؤں۔ ہک تاڑی مریسو چا سائیں حسین گوہر سائیں دے نام ہے۔ اے بڑی ڳالھ ہے جو ساݙی سرائیکی دھرتی دا اے ضلع شاعر داد ݙیوݨ واسطے تشریف گھن آئے، سائیں حسین گوہر سائیں دے مشکور ہے۔ واہ۔ اے ماݨ ہے سائیں ساݙے واسطے، بہت بڑا ماݨ۔ میݙے پیریں پیت دے پندھڑے ہن، میݙیاں ساریاں دھائیں تیݙے پیریں تائیں۔ میکوں میݙا قد تاں ݙسدا پئے، نئیں پڄدا سائیں تیݙے پیریں تائیں۔ میݙے عشق جنون تے جذبے دیاں ہن ساریاں شئیں تیݙے پیریں تائیں۔ میݙیاں انس دعائیں پڄ پوون شالا تیݙے تائیں، تیݙے پیریں تائیں۔ ہر ڳالھ دی کر پڑتال الؤں، ساݙی ہر ہک ڳالھ دیوان لڳے۔ انسان توڑے 6 فٹ ہووے، کردار دا قد اسمان لڳے۔ مہربانی، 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 مہربانی مرشد صاحب، مہربانی مرشد۔ مہربانی سر، مہربانی، مہربانی سر، مہربانی سر۔ ہر ڳالھ دی کر پڑتال الؤں، ساݙی ہر ہک ڳالھ دیوان لڳے۔ انسان توڑے 6 فٹ ہووے، کردار دا قد اسمان لڳے۔ جیویں ٻاجھ وضو دے ٹھیک نہیں، ہتھ پاک کتاب قرآن لڳے۔ ملے انس براق معراج کیتے، ہر وقت سوار انسان لڳے۔ مہربانی سر، مہربانی سر، مہربانی سر، مہربانی سر۔ تیݙے ݙوہیں پیر پشم وانگوں۔ مرشد سائیں، سرکار شاہ سائیں۔ تیݙے ݙوہیں پیر پشم وانگوں، ہر پیر دی گھیر اکھیں تے رکھ۔ تیݙے ݙوہیں پیر پشم وانگوں، ہر پیر دی گھیر اکھیں تے رکھ۔ رکھ پیر تے پیر توں پپلیں تے، ول پیر چوپھیر اکھیں تے رکھ۔ رکھ پیر تے پیر توں پپلیں تے، ول پیر چوپھیر اکھیں تے رکھ۔ تیݙے ڄاݨ نزاکت ڈھیر تیݙی ہے جتنی ڈھیر اکھیں تے رکھ۔ تیݙے ڄاݨ نزاکت ڈھیر تیݙی ہے جتنی ڈھیر اکھیں تے رکھ۔ میݙیاں انس اکھیں وی ٹھر پوسن، کجھ دیر تاں پیر اکھیں تے رکھ۔ مہربانی، مہربانی سر، مہربانی، مہربانی سر، مہربانی سر، مہربانی، مہربانی سر، مہربانی۔ تیݙے ݙوہیں پیر پشم وانگوں، ہر پیر دی گھیر اکھیں تے رکھ۔ رکھ پیر تے پیر توں پپلیں تے، ول پیر چوپھیر اکھیں تے رکھ۔ تیݙے ڄاݨ نزاکت ڈھیر تیݙی ہے جتنی ڈھیر اکھیں تے رکھ۔ میݙیاں انس اکھیں وی ٹھر پوسن، کجھ دیر تاں پیر اکھیں تے رکھ۔ سک نال بہار دے موسم دا ہر پھل کھلدے تیݙے ناں تے یا ول ٻانہہ تے۔ مرشد سئیں۔ سک نال بہار دے موسم دا ہر پھل کھلدے تیݙے ناں تے یا ول ٻانہہ تے۔ متاں پیار دا سلسلہ ٹر پووے تیݙی زلف سیاہ دی چھاں تے یا ول ٻانہہ تے۔ متاں پیار دا سلسلہ ٹر پووے تیݙی زلف سیاہ دی چھاں تے یا ول ٻانہہ تے۔ میں تیݙی سنوری سیج تے سم ݙیکھاں، میں عرق گلاب اچ دھاں تے یا ول ٻانہہ تے۔ میکوں انس فقیر دعا ݙے ڳئے، میں یار سمیساں ہاں تے یا ول۔ مرشد، مرشد۔ مہربانی، مہربانی۔ سک نال بہار دے موسم دا ہر پھل کھلدے تیݙے ناں تے۔ سئیں شاہد صاحب دے ناں دی ہک تاڑی مریسو چا۔ سرائیکی وسیب دا ماݨ سئیں عزیز شاہد سئیں۔ مہربانی سر، مہربانی سر، مہربانی سر، مہربانی سر۔ سک نال بہار دے موسم دا ہر پھل کھلدے تیݙے ناں تے یا ول ٻانہہ تے۔ سک نال بہار دے موسم دا ہر پھل کھلدے تیݙے ناں تے یا ول ٻانہہ تے۔ متاں پیار دا سلسلہ ٹر پووے تیݙی زلف سیاہ دی چھاں تے یا ول ٻانہہ تے۔ تیݙی سنوری سیج تے سم ݙیکھاں، میں عرق گلاب اچ دھاں تے یا ول ٻانہہ تے۔ میکوں انس فقیر دعا ݙے ڳئے، میں یار سمیساں ہاں تے یا ول ٻانہہ تے۔ مہربانی سر۔ ہاں، منگدے ٻیٹھے ہیں سائیں۔ کہیں بھول بھلاویں لٹ ڳیا ہا، اوں بھولے چور دی مونجھ ہئی۔ کہیں بھول بھلاویں لٹ ڳیا ہا، اوں بھولے چور دی مونجھ ہئی۔ پا پیلاں پیار دیاں ٹردا ہا، اوں مور دی ٹور دی مونجھ ہئی۔ ہس مستی چاندݨی راتیں دی، من مست چکور دی مونجھ ہئی۔ میݙے انس کوں آکھو ول آوے، میکوں سہی سچ زور دی مونجھ ہئی۔ بہت خوبصورت۔